الاخوان السلام عليكم. شوفوا معايا شنو دار هذا الجزائري هذا في ملعب مولاي الحسن. ما عنديش واش نهضر، ما عنديش نهضر. راني رايح نقول تحتي، راني رايح نطلقها تحتي هنا. والله يبداو يشموا ريحه السياشه في الصطاد، فاهم؟ ها راني رايح ندير pipi، ما قدرتش خاوتيني مستريسي. La merde frérot، على خرجت، والله خرجت. هاي stress، لا غالب. Ça va خاوتي؟ Bien. واقيل راه طاحت، ايه طاحت، ولا غير طاحت البوله طاحت. هاي لا غالب stress. خويا انا نقول لك حاجة وحده، ان لم تستحي فافعل ما شئت.